تان اڄ عمر جي ڪوٽ تان آهي ڪڪرن ڪئي جهڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا اڄ عمر جي ڪوٽ تان اڄ عمر جي ڪوٽ تان آهي ڪڪرن ڪئي جهڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا نوٽو نبي سر ۽ مٺي جنهاڻ ۾ جهرمر لڳي جنهاڻ ۾ جهرمر لڳي نوٽو نبي سر ۽ مٺي جنهاڻ ۾ جهرمر لڳي جنهاڻ ۾ جهرمر لڳي ڀالوا ڀرجي ويو ڀالوا ڀرجي ويو بڪوي مٿي ڏاڍي بهار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا اڄ عمر جي ڪوٽ تان اڄ عمر جي ڪوٽ تان آهي ڪڪرن ڪئي جهڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا پراڻ جا پوٺا پسيا پراڻ جا پوٺا پسيا وڳو ملاڻي پراڻ جا پوٺا پسيا پراڻ جا پوٺا پسيا ڀال جا ڀاگار تي هي ڀال جا باگار تي سائين لڌي سهڻي سنڀال ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا اڄ عمر جي ڪوٽ تان اڄ عمر جي ڪوٽ تان آهي ڪڪرن ڪئي جهڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا اٺ جو خير سان کاڙڪ وٺو ته خير سان کاڙڪ وٺو اٺ جو خير سان کاڙڪ وٺو خير سان کاڙڪ وٺو لس لسو گاجر ڪنگادي لس لسو گاجر ڪنگادي ٻي ڪلوئي تاڪ تار ٻي ڪلوئي تاڪ تار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا اڄ عمر جي ڪوٽ تان اڄ عمر جي ڪوٽ تان آهي ڪڪرن ڪئي جهڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا آگي در اڳيان عرض آگي در اڳيان عرض آگي در اڳيان عرض آگي در اڳيان سائو سڄو ساڻ ٿيو سائو سڄو ساڻ ٿيو ساگن مٿي ٿيڙا ٿڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا اڄ عمر جي ڪوٽ تان اڄ عمر جي ڪوٽ تان آهي ڪڪرن ڪئي جهڪار ڏي پلو ڊڀڙي بلاري ٿي ترائي وئي جتا. دوستو اهي هيون فقير ڌڻي بخش لنڊ جون لوليون. هي خاص هي ڪلام جيڪو اهو خاص ڀٽن جي پرين پاسي ڪڇ جا منهنجا مٽ کاهوڙ جا منهنجا مٽ جيسلمير ۽ ڪڇ جي دوستن جي لاء هي ڪلام انهن کي ڊيڊيڪيٽ ڪريون ٿا. توهان جي وڏي مهرباني فقير سائين توهان جي وڏي مهرباني سائين مهرباني الله خوش رکندو.